محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورزيت لكم الإسلام دينا رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي يفقهوا قولي رب زدني علما سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين مختصر حمد و صلاة کلو بعد پیارے بھائیو دوستو بزرگو اصل خطابات تبنے علماء کرام دے تھیوڑن بندہ نہ چیز صرف توتیو تمہید دے طور دے چند معروضات عرض کرنے واسطے حاضر خدمت ہیں انشاءاللہ العزیز دیتے ہوئے ٹائم کو لوی پہلے اپنی بات ختم کرنے دی کوشش کرے سن پیارے بھائیو دین اسلام ایک مکمل دین رب کائنات نے اکو خود مکمل کیتے ایک شے کو میں مکمل کرنا یا تسا مکمل کریں دو یا دنیا دا کوئی بندہ بھی اکو مکمل کریں دے اندے اندر کمی بیشی تھی سکتی ہے جڑی شے کو اللہ رب کائنات مکمل کرے آسمان بدل سکدے زمین تبدیلی آ سکدی ہے سورج مغرب وچ طلوع تھی سکدے ساری کائنات دا نظام درہم برہم دا تھی سکدے بغیر اون چیز دے اندر کئی قسم دی کوئی کمی بیسی پیدا نہیں تھی سکدی کیوں جو اللہ رب کائنات نے خود مکمل کیتے کوئی کمی بیسی دی گنجائش نہیں حتیٰ کہ اللہ پاک نے اپنے نبی کو پابند کیتے جو تو بھی اپنی طرفوں دین چ کوئی بئی گال اضافی طور تے نہیں کر سکتا نبی نے ولا امت کو پابند کیتے کوئی بندہ کمی بیشی نہ کرے سی تھنسو تھوڑا ہی ہم اللہ پاک نے فرمایا وَلَوْ تَقَوَّلَ عَلَيْنَا بَعْضَ الْأَقَاوِيلِ سونے نبی جے کر کوئی گھڑ تو گالی تُسا ساڑے ذمے چلایا لَا خَزْنَا مِنْهُ بِالْيَمِينِ ثُمَّ لَقَطَعْنَا مِنْهُ آپو بنا کے سونے نبی جے کر تو ساتین جو کوئی شے گانڈھ ڈتی اسا تواڈا سجا ہاتھ پکڑ کے قرآن کریم سما لکتانا بن گلوتین تواڈی رگے جان وی کٹ چھوڑے سوں خاتمہ کر چھوڑے سوں
ਨਬੀ ਪਾਬੰਦ ਹੈ, ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਦਾਖਲ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦਾ। ਜਿਹਦੀ ਬੁਨਿਆਦ ਦੇ ਉੱਤੇ ਅੱਲਾਹ ਪਾਕ ਦੇ ਨਬੀ ਨੇ ਆਪਣੀ ਉਮਤ ਨੂੰ ਪਾਬੰਦ ਚ ਕੀਤੇ, ਆਪ ਨੇ ਫਰਮਾਇਆ ਬਨ ਕਜ਼ਬ ਅਲਈਆ ਮੁਤਅੰਮਿਦਨ ਫਲਯਤਬਵਾ ਮਕਅਦਹੁ ਮਿਨਨ ਨਾਰ। ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਨੇ ਜਾਣ ਬੁੱਝ ਕੇ ਸੋਹਣੇ ਨਬੀ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮੇਰੇ ਉੱਤੇ ਗਾਲ ਚੱਥੋ ਪੀ, ਜਿਹੜੀ ਮੈਂ ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਨੇ ਨਹੀਂ ਕੀਤੀ ਉਹ ਮੇਰੇ ਜ਼ਿੰਮੇ ਚ ਲਈ, ਫਲਯਤਬਵਾ ਮਕਅਦਹੁ ਮਿਨਨ ਨਾਰ। ਸੋਹਣੇ ਨਬੀ ਫਰਮਾਉਂਦੇ ਨੂੰ ਕੋ ਪੇਸ਼ਗੀ ਤੇ ਲਾ ਦਿਓ, ਲੋਗੇ ਦੇ ਨਤੀਜੇ ਤੜੀ ਕਿਆਮਤ ਦੇ ਨਿਕਲਦੇ ਵਧਿਓ ਸਨ, ਮਗਰ ਉਹਦਾ ਨਤੀਜਾ ਇਹ ਉਹਦਾ ਠਿਕਾਨਾ ਜਹੰਨਮ ਬਣ ਚੁੱਕੇ। ਉਮਤ ਪਾਬੰਦ ਕੋਈ ਸ਼ੈ ਇਜ਼ਾਫੇ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦੇ। ਹੀ ਬੁਨਿਆਦ ਦੇ ਉੱਤੇ ਤਾਂ ਨਬੀ ਕਰੀਮ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਜਰਲੇ ਸਾਹਬੇ ਕਰਾਮ ਨੇ ਆ ਤੇ ਆਖੇ, ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਅਸਾਂ ਜਰਲੇ ਅਬਾਲੀ ਦੇ ਇਲਾਕੇ ਚ ਵੇਂਦੋ, ਯਹੂਦੀ ਮੁਖਤਲਿਫ ਕਿਸਮ ਦੇ ਤਾਨਾ ਜ਼ਨੀ ਦੇ ਨਿਸਤਰ ਚਲੇਂਦੇ ਨਾ ਦਿਨ ਕੇ ਛਾ ਇਬਰਾਹੀਮੀ ਤੁਹਾਡਾ ਨਬੀ ਏ, ਇਬਰਾਹੀਮ ਅਲੈ ਸਲਾਮ ਦੇ ਤਾਬੀਰ ਕਰਦਾ, ਬੈਤੁੱਲਾ ਦੋ ਮੂੰਹ ਕਰਕੇ ਤਾਂ ਨਮਾਜ਼ ਨਹੀਂ ਪੜ੍ਹਦਾ, ਬੈਤੁਲ ਮੁਕੱਦਸ ਦੋ ਮੂੰਹ ਕਰਕੇ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਦੇ ਕੇ ਛਾ ਇਬਰਾਹੀਮੀ ਏ। ਸੋਹਣੇ ਨਬੀ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦੀ ਚਾਹਤ ਗਈ, ਮਨਸ਼ਾ ਗਈ, ਗਰਜ਼ ਗਈ, ਆਪ ਦੀ ਮਨਸ਼ਾ ਏ ਗਈ ਜੋ ਅੱਲਾ ਪਾਕ ਕਿਬਲਾ ਤਬਦੀਲ ਕਰ ਦੇਵਨ, ਮਗਰ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਨੇ ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਤੇ ਮਨਸ਼ਾ ਨੂੰ ਦੀਨ ਚ ਦਾਖਲ ਨਹੀਂ ਕੀਤਾ, ਬਲਕਿ ਪਲਟ ਪਲਟ ਕੇ ਅਸਮਾਨ ਤੋਂ ਡਿੱਠੇ, ਜੇਕੋ ਅੱਲਾ ਪਾਕ ਨੇ ਕੁਰਾਨ ਕਰੀਮ ਚ ਜ਼ਿਕਰ ਚ ਕੀਤੇ, ਮਾਲਿਕ ਕਾਇਨਾਤ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕਦ ਨਾਰਾਮ ਤਕੱਲੁਬ ਵਜਹਿਕ ਫੀ ਸਮਾਮ ਫਲਨੁਵੱਲਿਯੰਨਕ ਕਿਬਲਤਨ ਤਰਜ਼ਾ। ਸੋਹਣੇ ਨਬੀ ਤੁਹਾਡਾ ਆਸਮਾਨ ਦੋ ਵੱਲ ਵੱਲ ਦੇਖਣਾ, ਤੁਹਾਡੀ ਗਰਜ਼ ਨੂੰ ਅਸਾਂ ਸਮਝ ਗਏ, ਤੁਹਾਡੀ ਮਰਜ਼ੀ ਬਨਸ਼ਾਏ ਗਈ ਜੋ ਕਿਬਲਾ ਤਬਦੀਲ ਥੀਵੇ, ਮਗਰ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਦੀ ਬੇਸ਼ੱਕ ਬਨਸ਼ਾਈ, ਆਪਣੀ ਮਨਸ਼ਾ ਤੂੰ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਦੇ ਦੀਨ ਚ ਦਾਖਲ ਨਹੀਂ ਕੀਤਾ, ਇੰਤਜ਼ਾਰਾਂ ਕੀਤੇ ਨੇ ਕਿਉਂ ਜੋ ਅੱਲਾ ਪਾਕ ਨੇ ਪਾਬੰਦ ਚ ਕੀਤਾ। ਫਰਮਾਇਆ ਵਲਉ ਤਕੱਬਲ ਅਲੈਨਾ ਬਾਜ਼ਲ ਅਕਾਵੀ, ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਨਹੀਂ ਦਾਖਲ ਕਰ ਸਕਦੇ। ਆਸਮਾਨ ਤੋਂ ਬਾਰ ਬਾਰ ਡਿੱਠੇ, ਅੱਲਾ ਪਾਕ ਨੇ ਫਰਮਾਇਆ ਫਲ ਨੂੰ ਵੱਲੀ ਅੰਨ ਕਾਮ ਕਿਬਲਤਨ ਤਰਜ਼ਾਮ। ਸੋਹਣੇ ਨਬੀ ਜਿਹੜੇ ਕਿਬਲੇ ਕੋ ਤੁਸਾਮ, ਤੁਹਾਡੀ ਮਰਜ਼ੀ ਗਈ ਜੇ ਕੋ ਚਾਹੁੰਦੇ ਆਵੇ, ਤੁਹਾਡੀ ਖਾਹਿਸ਼ ਆਰਜ਼ੂ ਗਈ, ਫਲ ਨੂੰ ਵੱਲੀ ਅੰਨ ਕਾਮ ਤੁਹਾਕੋ ਹੁਕਮ ਪੜੇਂਦੇ, ਆਪਣੀ ਉਮਤ ਕੋਈ ਹੁਕਮ ਦਿਓ ਨਮਾਜ਼ ਦੇ ਅੰਦਰ, ਹੁਣ ਬੈਤੁੱਲਾ ਦੋ ਮੂੰਹ ਕਰਕੇ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹੀ ਕਰਨ, ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਨਹੀਂ। ਸੋਹਣੇ ਨਬੀ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਵਹੀ ਦੀ ਜ਼ਬਾਨ ਨਾਲ ਹਜ਼ਰਤ ਬਰਾ ਬਿਨ ਆਜ਼ਿਬ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਅਨਹੁ ਕੋ ਇੱਕ ਦੁਆ ਦੱਸੀ, ਨਮਾਜ਼ ਦੇ ਬਾਅਦ ਇਹ ਦੁਆ ਪੜ੍ਹੀ ਕਰ, آمنت بكتابك الذي انزلت وبنبيك الذي ارسلت। صحابی دعا کو پڑھتے پیارے نبی سلم نے تدشے لفظ نبی مگر لفظ نبی کو لفظ رسول نال چ تبدیل کیتے سے دعا تین لفظ نال ائی, آمنت بكتابك الذي انزلت وبنبيك الذي ارسلت। صحابی پڑھدا بیٹھے آمنت بكتابك بِكَ الَّذِي أَنزَلْتَ وَبِرَسُولِكَ الَّذِي أَرْسَلْتَ। سونے نبی نے فرمایا میں تے کو لفظ نبی دشم, تو لفظ نبی دے بدلے لفظ رسول بیٹھا پڑھ دے, اگر وزن کیتا ونجے مادویت کو ڈٹھا ونجے, لفظ نبی دی نسبت لفظ رسول وچ مانویت زیادہ ہے, کیویں؟ نبی دا معنی جندو صرف وحی تھی بے, رسول دا معنی یہ جندو وحی بھی تھی بے, اللہ پاک مستقل آسمان تو کتاب نازل کر کے مستقل الگ طور تے شریعت بھی ادا جا کرے, یعنی ودھیا لفظ لفظ رسول دوجے لفظ, ہر رسول نبی بھی ہے رسول بھی ہے, ہر نبی رسول کہے بھی,
مگر اون کو لو ود کے لفظ دنال بھی اللہ دے نبی نے اجازت نہیں دیتی. کیوں جو پابندی دین مکمل ہے اندر اندر کوئی اضافہ نہیں کر سکتا. جڑے ویلے صحابی زمام بن ثعلبہ رضی اللہ عنہ نے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی تعلیمات حاصل کرن دے بعد آپ نے فرمائے کلمہ پڑھ کے دئی نماز روزہ حج زکات نہ صرف اندے بعد کیا دے اد واللہ لا زید علی ھذا ولا انقص. میں کو اللہ پاک دی قسم ہے سونے نبی جو کچھ دسے وے سمجھائے وے جے تک جیندا راسا لا ازیدو انا ہزام ان دے اوتے زبر زیر شد مد جزم دی میں اضافہ نہ کرے سا نہ کمی کرے سا. سونے نبی سلم دو آسمان تو وحی آ گئی ہے اللہ دے نبی فرمے دے بیٹھن فرمایا بن سر رہو الام یا ان ينظر الى رجل من اہل الجنت فلینظر الی ہذا. جڑے بندے کو یہ گال خوش لگدی ہوے جو دنیا دے اوتے ٹردا پھردا جنتی دیکھنا چاہندا ہوے ہی کو دیکھو جو اے بندہ جنتی پاویں دے وے. اظہار کیا کیتا سی دین وچ ودھے سا گھٹے سا کہنا دین دے اندر جیویں اضافہ تے کمی بیشی کہیں دے ہاتھ چ نہیں ایویں ہی منوان دین دے اندر کئی قسم دا کوئی تغیر تبدل کوئی بندہ نہیں کر سکدا. قرآن کریم چ اللہ پاک نے جلے بنی اسرائیل دے لوکیں کو حکم دتا جنہیں کو فضیلت مالک نے قرآن کریم چنے لفظ چ دتن فرما انی فضلتکم علی العالمین اے عالمی زبانے پورے ہوں دور چنے کو فضیلت دتی ہوئی ہے انہیں کو حکم دیتے وادخلوا الباب سجدا وقولوا حطا. اللہ پاک نے فرمایا بیت المقدس دے مین گیٹ تو داخل تھی وہ آج سی ان کے ساری کریں جو ہیں تواڈی زبان تے لفظ ہوے وقولوا حطا اسا بخشش منگ دے ہیں مگر انہیں تبدیلی چکی تھی ایک لفظ دی ایک حرف دی تبدیلی کی تھی نے لفظ تو دور دی بات ایک حرف دی تبدیلی کی تھی نے تو آ کو بعد نال چا بدلے نے اللہ پاک نے ان کو آسمان تو نے دی خاطر سزاواں نادل کیتن. پیارے نبی امام الانبیاء محمد کریم صلی اللہ علیہ وسلم عرصات قیامت دے اندر میدان محشر دے اندر موجود ہیں آپ پر بند نے کچھ لوگ پیا دیو سن زننت انہم ہاؤلاء امتی میں اکثر میری امت دے لوگ پیا دن مگر اللہ پاک دے فرشتے راہ رکاوٹ بن گئے آچا ویند انک لا تدری ما احدثوا بعدک. سونے نبیم تواڈے بعد انہیں لوگیں دین تغیر تبدل کیتا ہاں آپ فرما سکتے ہیں میں تو عالم الغیب ہم میں کو پتہ ہے مگر نہیں انک لا تدری ما احدثوا بعدک تسا نبے جان دے جو انہیں لوگیں دین دے اندر تبدیلیاں کی جان. سونے نبی نتیجہ کیا کہ نکل دے فرمین سوکن سوکن لمن غیر بعدی دفے تھی بنجن او لوگ جنہیں میرے دتوے دین کن پکا تے اصل تے مکمل نہیں سمجھا اضافے کیتن تے تبدیلیاں کیتن اے لوگ دور تھی بنجن. یعنی کہیں قسم دی کوئی کمی بیشی تقدیم و تاخیر دی بھی اجازت نہیں. ایک صحابی عید کو پہلے اشراق جو پڑھن لگے اشراق اشراق دی فضیلت جیکر ایویں ٹردا پھردا بندہ اشراق چ پڑھے تو نبی صلی اللہ علیہ وسلم فرمیندر اندر نام اعمال 360 صدقے دا ثواب لکھی جائے جیکر فجر دی نماز دے بعد ہوں جاہت بہتے ذکر اذکار کرے سورج طلوع تھیمن دے بعد دو رکعت اشراق دی چپڑے حج تے عمرے دا ثواب تھی دے بندے کو عید کو پہلے اشراق جو پڑھن لگے حضرت علی رضی اللہ عنہ نے بنا کیتے
कि वो जो ईद अली निभार इशराक कह वह नमाज की वजह को लोगों को अल्लाह से अजाब ने सी फरमाया नहीं बेमुखालफत रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम रब्बे कायनात को अजाब ई मासे ने सी जो तू नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम की मुखालफत पे करे नहीं अल्लाह के नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम का मना करे न ईद अली निभार इशराक नहीं तो तू क्या पढ़ दे एक बंदा असर की नमाज के बाद उठी दे नफल पढ़न लगे हजरत अब्दुल्ला बिन अब्बास रजी अल्लाह अनु बारे उनको सख्ती नाल बना के बंदे भी इया गाल की थी क्या बे को नमाज की वजह को अजाब के से फरमाया नहीं नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम की मुखालफत की बुनियाद दो अल्लाह पाक को अजाब ने सी क्यों जो प्यारे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते हैं असर दे बाद नमाज नहीं अगर ईद नमाज को पहले कहीं कुर्बानी चकी थी तानी नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इयो कुछ फरमाए फज़बह मकान हाशातन उकरा ए तेरी कोई कुर्बानी कुर्बानी नहीं इंदे बदले बई कुछ है केन के उकु कुर्बानी कर यानी बंदा पाबंद है दीन के मामले दे अंदर ना कुछ वधारा कर सकते ना घटारा कर सकते दीन इस्लाम को अल्लाह पाक ने फाइनल तक मुकम्मल कीते उनके अंदर कहीं किस्म की कोई कमी बेशी नहीं इयो अकीदा रखना और हीदे मुताबिक अमल करना हर मुसलमान बस जरूरी है अल्लाह पाक को दुआ है अल्लाह पाक तौक सबको नेक अमल करने की तौफीक देवे खातिमा ईमान तक करे अकुल कौली वल्हम्दुलिल्लाह।